ادا اولی پہلا منی پت چوکے گوشگے، گوشی ادا مردے بیتا نام بیتگے گجر۔ گجر؟ او۔ اچھا، ٹھیک ہے۔ گجر کسے کجے بوتا؟ اب چو ما عربی بوتا، بلوچی؟ نہ، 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 بلوچی بوتا۔ گجر۔ ہاں۔ ٹھیک ہے۔ چلے۔ ہاں۔ آئیے سجی نسل انگا تک ہست ہے۔ موجود ہیں۔ موجود ہیں۔ ایشا سروز جتا؟ سرودی جتا۔ ایشا سروز جتا۔ جتا، زہیروک جتا، سوت جتا، چی جتا؟ یہ مرد درو چیز جتا۔ ہاں۔ زہیریگا بھی گون بیتا، سوتا بھی گون بیتا۔ ہاں۔ تمہارا یہ ہما گوشی ہوشتر سہ پشتی۔ ہاں۔ سہ راہتی چیز ہوتی۔ ہاں، ہاں۔ ہر سہ لائن اشیا گون۔ گون بوتگ۔ ہاں۔ بلے۔ گڑا اے مرد وفات بی۔ ہنی پدا منی روگ آئے کمو کہ بیت اشی پیروک، اشانی پیروک ہے۔ ہما کہ گجر اشانی پیروک ہے ہنیگا۔ جو۔ گڑا منا اشان وتی سرود ہوں منا پیش داشت۔ یا روچی منا گوشت شو میں سرود پرشتا، ہاں۔ تو بنائینی۔ ہاں۔ برتگش کراچی ءَ بنائینتش، آرتش، بلے آ حساب ءَ نہ بیتا۔ ہما واجہ گجر ءِ سروز۔ جی ہو۔ ٹھیک ہے۔ گڑا ما اے سیمتار کو پوست موست لائینتا، بدل کتا درو چیز۔ ہاں۔ گوشی گڑا مئے دمالا ہوں تو بجن۔ ہاں۔ گڑا ما اشانی دمال نیما رسین۔ ہاں۔ او نی شمئے سروز پکا ہی بزیرتی۔ برابر۔ نی منا بلے ما وتی سروز ءَ جناں۔ ہاں۔ چیا کہ منی دستا منی سروز نشتا۔ ہاں۔ گڑا ما آ سروز وتی زور، وتی ہمے شپ گزاریں۔ چونا ادا کہ تئی کماش اتکا، ہاں۔ آئی ءَ تو گوشے دمال جتا۔ دمال جتا۔ آئی چہ کیا سکتا؟ آ گوشی ما چو شتگاں اتکگاں کراچی ءَ سنگتی ءِ گورا ادا اودا کم کم ءَ کم کم ءَ منا شوق بیتا۔ آ ٹیم ءَ کہ ما گوشی زرتا اے سرود 110 روپیہ ءَ۔ 110 روپیہ۔ 110 روپیہ۔ کجا زرتے؟ کراچی ءَ زرتے؟ کراچی ءَ، بلوچستان؟ کراچی ءِ توکا۔ کراچی توکا۔ ہاں۔ گڑا ذکر نہ کن، ہمے گپا نہ کن کہ اے زمانگ ءَ کراچی ءَ فیض محمد بوتہ، پرچہ من چو اندازہ فیض محمد زمانگ ہمے بوتہ۔ فیض محمد بوتہ۔ صالح محمد گورگیج بوتہ۔ ہما گرگیج فیض محمد ءِ نام ءَ گرگیج۔ سروزیانی کئے نام ءَ گی؟ ہما زمانگ ءَ گوہرام ءِ نام ءَ گی، گوہرام گوہرو ءِ، نور محمد نوری ءِ۔ نور محمد نوری ءِ نام ءَ گری۔ ایشی نام ءَ گی۔ ہاں۔ کریم بخش نوری ءِ نام ءَ گی۔ کریم بخش نوری ءِ بھی نام ءَ گری۔ کریم بخش نوری، نور آئی ءِ چک پدا اسماعیل نوری بھی۔ ہاں، نام اسماعیل، ہاں۔ ایشاں درست ایشاں زان۔ ہاں۔ اوشی ما اے دیستگاں، اے دیستگاں۔ ہاں۔ اور ہر جاگہ ما شتگاں کم کم زیران کتا، ما، منی شوق ہمے بیتا۔ ہاں۔ منی شوق صرف بیتا کہ مزنیں کماشیں مردمانی گما جی ہو۔ نند پاد آیا، کسانینانی گما نہ بیتا کچھ۔ جی ہو۔ کماشانی گما مجلس کماش، ہاں۔ ہاں۔ اور آ کہ سازگری چیزیں گما بیتا، گڑا منی دلگوش گوں ہمایاں بیتا برابر۔ ہاں۔ یہ ہمو کم کم ما، کم کم ما ضبط کنان کتا، ضبط کنان کتا۔ گڑا ما یہ یک سرودے گڑا زرت پہ وتا۔ ہاں۔ انگت تک اے سرود ہمدا ایر ایں۔ اے کئی کرا ایں؟ اے منی، ہنی منی کستریں براتے گڑا فیصل نامنی ہمائی۔ فیصل جان سرود؟ اے نہ، نہ جان۔ وت پنجگی ماشاءاللہ۔ اچھا، وش پنجگی۔ او، وشی پنجگی ماشاءاللہ۔ سرود سنبھالتا ایر کو۔ ایر کو تب جی پتا منا گوشتا، اسے تو وتی گڑا سنبھال ایر بکا۔ گڑا آ ہمودا ایر انگت تک ہما، بلے الو تراش ءِ سرودے۔ اچھا، الو تراش ءِ۔ ہاں۔ ہاں، الو تراش بچا، منی حالا ای کہ ملا موسی ءِ دمبورگیں گلندام۔ الو تراش۔ گلندام نام ات نا، اے الو تراش ایں۔ بالکل۔ او دگہ فیض محمد ءِ دمبورگ ہم ہمائی تراش ایں۔ آئی گوشت کت نہ کناں۔ آ بڑا من ایشی ءَ پکا۔ ایشی ءَ پکا کہ لکھتا آئی ءَ۔ جی ہاں، گلندام، آؤ۔ آئی سرا لکھتا۔ دستکار الو۔ آؤ۔ آؤ۔ الو تراشیں الو۔ ای سروز۔ آؤ۔ ٹھیک ہے۔ تئی سروز کیا شر کتا؟ منی سروز بلے ما بھی انچو زیران کتا۔ الو تراش ءِ بھی منی گورا ہا، یار محمد تراش ءِ بھی منی گورا ہا، اور وشدل تراش ءِ بھی منی گورا ہا۔ چیچو سروز استی گورا؟ شکر اللہ ءِ، الحمدللہ۔ ما بلوچ ما ایر کتگاں وتی کرا۔ قسم چہ ما بلوچی داشتا وتی۔ زبردست، زبردست۔ لہتے مردم چی کناں، گوشی ما بدئی منا، ما شوکیس ءَ ایر کناں، لوگ ءَ ایر کناں، دیوانی ءَ ایر کناں، گوشاں نا۔ کاری بنداں۔ کاری بنداں۔ ہاں۔ کاری ما بنداں کہ بلوچ ءَ ما پدا زندگ کناں۔ زبردست، زبردست۔ واجہ عبدالرزاق، ادا بلوچ نوکیں نسل۔ ہاں۔ سروز ءَ دوست داری؟ دوست داری ہما شرط کہ گوش دار دی، نی دوستی دار۔ گوش دارگا نہ انوں؟ ہے نا۔ چیا کہ ما اگر بجناں، کسے گوشی، آ، واہ، چو وشیں آوازے، ایشی آئی، نی ہمدا کم و باز آئی جذبہ کئیت پدا۔ ہما بلوچی رگ پدا، آئی پاد کئیت۔ گوشگ ءِ مطلب ایشی کہ سروز اگاں دیوان بہ باں، سروز اگاں ادا پروگرامانی توکا جنگ بہ بی، ہاں۔ مجلساں جنگ بہ بی، ہاں۔ چونکہ شاہی و شادہی، شاہی و آہاں کہ اودا بلوچ نند بلوچی پروگرامی جی۔ سرکار جی۔ پروگرامی بی، جی۔ اودا جنگ بی گڑا اے ساز۔ ہاں۔ شادہی مجلس کو ہما بوتگ کہ سوری، ہاں۔ سربر، آروسی، ہاں۔ پکنکی، دیوانی، سنگتانی مجلسی، ہاں۔ اے شادہی کسانی، ہاں۔ کسانی مزنی۔ ہاں۔ اے دو جنگ بوگا نہیں۔ مطلب سرو جنگ بوگا نہیں۔ سرکاری نیمگا بلوچ مجلس ہوتی نہ کہ کسانی پک کو پیش بلوچ کہ اودا میوزیشنز کاں، سازگر کاں، ایشاناں ساز گوں۔ ادے مردمان تو ادے مردمان زیادہ ہمیں نوکیں دور ہمیں چی اتکگاں، میوزک ہے، کی بورڈ ہیں، ہاں؟ ڈرمز ہیں، ڈرمز۔ ہمیں چیزاں۔ اچھا۔ سرود تمبیر نیست ہے۔ اگر ہنچی محفلی لا پر سرود تمبیر اگر بی بی، بسمجھ تو پدا جوان کتا اے چیز۔ زندگ بی۔ زندگ بی۔ گڑا اے چونا کئی ذمہ داری؟ تئی وہ ذمہ داری نہیں، تو وہ آرٹسٹ ما آرٹسٹ کے من نشتہ وتی لوگا۔ لوگا ترا کسی ببارت کہ بیا، ترا مجلسی بدم، ترا پلوی بدم، پلیٹ فارمی بدم۔ شاباش، شاباش۔ تئی یار کئی ذمہ داری؟ ہاں، ادا اے چیز نیست نہیں۔ مطلب تو بگو کہ خلیج توکا اے چیز کم ہے، اے چیز۔ کم ہے۔ ہاں۔ نہ، گڑا اے تئی ہیالا بلوچ ادبی مجلس یا بلوچ شاعر، ادیب، بلوچ موسیقی و بلوچی زبان و بلوچ راجدوستانی ذمہ داری ہے نا؟ ہمشانی ذمہ داری۔ اے بایدیں وتی پروگرام و فنکشن ءَ سروز ءَ ہر حساب ءَ گون بکن۔ گون بکن۔ گڑا سروز ءَ را پدا زندگ بی سروز۔ سروز زندگ۔ زندگ بی۔ ہنی تو باور کن، ہنی ما کراچی ءَ شتگاں۔ من مردمانی گورا پٹتا گوشی سرودی نی۔ کراچی ءَ سروزی نی۔ یکے اسماعیل نوری ایں۔ بس صرف یکے بچکے ہستیں۔ غفور ءِ چکے نذیر نامنی۔ غفور۔ کلری ءَ نشتہ۔ غفور کجے گیں؟ ہمودا کلری ءَ نشتہ۔ کلری ءَ گیں۔ ہاں۔ چہ نہ زاناں۔ دو سرودی ما۔ نا، ہستیں دا دشت فقیر کا۔ ہاں۔ شر روز جان۔ ہاں۔ گڈ من زاناں۔ استاد محمد خان۔ چو مکو گپا بکن۔ آ گوادرے گپا بکن۔ پدا مئے ہستیں قرآن گپا بکن۔ اے سائی سکی بارہ ازگار و استومند سروز بارہ۔ سروز بارہ۔ جیو۔ نو ادا سروز گیشتر انچو کہ من ساری ہم جست کو، زہیروک ءِ توکا جنگ بی، پہ زہیروک کارمرزگ بی، پہ موت کارمرزگ بی یا دمال؟ ہنی ادا زیادہ مئے منی جند ءِ کار کپتا اے سرود ءِ گوما صرف دمال ءِ۔ دمال بوتا۔ ادا مردم خط شی۔ مشکت و دور۔ مشکت بلے بلوچی کہ ماری استیں، کجا؟ ہر جاگہ مسکت۔ پورے مسکت ءَ؟ پورے مسکت ءَ، یعنی کہ ما ہمدا نندوک یعنی الخود علاقہ، ادا ہم ہستیں۔ بترہ ءَ، مسکت ءَ، سپہ، برکہ ءَ، ہر جاگہ ءَ اے چیز ہستیں۔ اے گیشتر کجا عمر ءِ کسی مردماناں اے بیماری اے وات و نیمون؟ ہنی تو استادی ءِ پیشا کہ مزنیں مردمانی عمر ءِ گواتے۔ گندی مئے واسطہ اور منی سائیں چک بے استاد منی حساب ءَ وتی مطلب، کوشش کہ اے چیز باید ادا چہ کپی۔ ہو، بکن کہ چک ہر ساز ءَ دوستدار، بلے سروز ءَ ہم بسیک، ایشی ءَ ہیل بکن، ایشی ءَ بجن تاکہ اے ہلاس مہ بی۔ تو چچو سال عمر ءَ جنگ شروع کت؟ ما تقریباً آ ٹائم ءَ کہ من پت ءِ گوما پنجگ جتا بیتا، آ ٹائم ءَ منی 9، 10 سال بیتا۔ انگو اسکول ونتا، انگو ہمیں پنجگ جنان کتا۔ اور 18، 19، 18، 19 توکا ما گڑا سرود زرتا۔ 18، 19۔ گڑا ما سرود زرتا۔ سرود کہ ما زرتا، بعد رندا سیر و عروس کتا۔ آئی بعد نی من ہمائی گون سرود۔ تقریب قریب بلکنا نی 40 سال بی، ما یا جن۔